ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان بشارت سومرو. نظر وجهنداسين خاص خبرن تي. ملڪ ۾ ڪرونا وائرس وگهي 20 مريض فوت، فوتين جو انگ 28538 ٿي ويو. 24 ڪلاڪن دوران 741 ڪرونا وائرس جا ڪيس رپورٽ، وائرس جي شرح 1.8% رهي. اپوزيشن جماعتن جي اتحاد پي ڊي ايم حڪومت خلاف لانگ مارچ جو اعلان ڪري ڇڏيو، تاريخ جو اعلان سربراهي اجلاس ۾ ڪيو ويندو. مولانا فضل الرحمان جي صدارت هيٺ وڊيو لنڪ ذريعي ٿيل اجلاس ۾ پي ڊي ايم مهانگائي خلاف سمورن صوبن ۾ مهانگائي مارچ تي اتفاق ڪري ورتو. اڳواڻن جو چوڻ آهي ته مهانگائي مارچ جي پڄاڻي لانگ مارچ سان ڪئي ويندي، اتحاد ۾ پيپلز پارٽي کي ٻيهر شامل ڪرڻ جو فيصلو ايندڙ سربراهي اجلاس ۾ ٿيڻ جو امڪان. ناڪام ۽ عوام جي رد ٿيل سياسي بيروزگارن سياسي آڪسيجن حاصل ڪرڻ لاء گڏجاڻي ڪئي، مخالفن کي بار بار سمجهايو آهي ته اجلاسن جي تاريخ تبديل ڪرڻ بدران پنهنجا لڇڻ سڌاريو، وفاقي وزير فواد چوڌري جو پي ڊي ايم اجلاس تي ردعمل، چوي ٿو عوام جي دلين جو رستو سازشن ذريعي نه پر پنهنجي ڪرتوتن ذريعي ڳولي سگهجي ٿو. کنڊ جو معاملو صوبائي آهي، وفاقي حڪومت بهترين رٿابندي سان کنڊ گهرائي، حڪومت وٽ هن وقت هڪ لک ٽن کان کنڊ جو ذخيرو موجود آهي. حڪومت وٽ 22 ڏينهن جي کنڊ جو اسٽاڪ موجود آهي، ايندڙ ڪجهه ڏينهن ۾ 40,000 ٽن کنڊ سان ڀريل جهاز ڪراچي جي بندرگاهه تي لنگر انداز ٿيندو. ناڻي واري وزارت جي ترجمان مزمل اسلم جي ڪراچي ۾ ميڊيا کي بريفنگ. سندس چوڻ آهي ته کنڊ جي ايڪس مل قيمت جي معاملي تي شگر ملز مالڪن عدالتن ۾ هليا ويا آهن. پنجاب ۾ 20 نومبر تائين ڪريشنگ شروع ٿيندي، سنڌ ۾ اڃا تائين ڪا شگر مل ناهي هلي. سنڌ ۾ شگر ملز خلاف ڪا ڪارروائي به ناهي ٿي، ڪريشنگ سيزن دير سان شروع ٿيڻ جو فائدو کنيو پيو وڃي. سنڌ حڪومت وفاقي سرڪار جا الزام رد ڪري ڇڏيا، ڪڻڪ، اٽي، گئس، ايل اين جي، دوائن ۽ ڊالر سميت سمورا بحران پي ٽي آء حڪومت جي نااهلي جو نتيجو قرار. وزيراعظم کي خبر ئي نٿي پوي ته ڪرڻو ڇا آهي؟ شگر ڪميشن جي رپورٽ تي ڪارروائي ڪير ڪندو؟ فرانزڪ ۾ خبر ناهي ڪيترا سوال لڳايا ويندا. سنڌ ۾ پي ٽي آء جي اتحادي چوڌري ڀائرن ۽ شريف ڀائرن جون شگر ملز آهن. آصف علي زرداري جي ته هڪ به شگر مل ناهي. سنڌ ۾ ڪمند جي ڪريشنگ شروع ٿيڻ واري آهي، 15 نومبر کان اڳ ملز هلائڻ کان ڪنهن کي به ناهي روڪيو. صوبائي وزير سعيد غني جي ڪراچي ۾ پريس ڪانفرنس. چيائين عمران خان پنهنجي نااهلي جي سزا عوام کي ڏئي رهيو آهي، سڄو جڳ سندس ڳالهين تي کلي رهيو آهي ۽ پاڪستان جي بدنامي ٿي رهي آهي. عمران خان يوٽرن وٺڻ جو ماهر آهي، ملڪ ۾ تاريخي مهانگائي ۽ بيروزگاري ڪئي وئي آهي، اسان جي حڪومت به I M F وٽ وئي هئي پر ان عوام جو استحصال نه ڪيو، موجوده حڪومت عوام جو معاشي قتل ڪري رهي آهي، P P chairman Bilawal Bhutto Zardari جو نئون ديرو ۾ آجياڻي کي خطاب.